تساں مجلس سݨݨ آندے ہو، بندے اوکھے تھی ٻہندن۔ او غریب ہی تاں ہئی جیں پتراں دیاں لاشاں چائیاں۔ اللہ۔ ہوا دا اہتمام ہے۔ شاہ جی، کسے دے کوئی زور نہیں، کوئی پابند کوئی نہیں ٻیٹھا، اپݨی مرضی نال ٻیٹھے ہو۔ بڑے عزادار لوگ ہو۔ پھر اتھے سید ڈھیر آباد ہن، سادات دی نگری۔ یاسر بھائی، جیڑھا ٻچہ ہے نا، او ٻولی زبان مادری ہوندی ہے، سکھدا جو ماء توں ہے۔ یاور جیلے زبان ملے تاں پہلے پیو ماء دا ناں ٻلیندا ہے۔ وت اڳاں کوں ماواں تعارف کریندیاں رشتے داراں دا، مامیاں دا، چاچیاں دا، پھپھیاں دا۔ 7 سال تک خیال ماء کریندی ہے۔ بس جتنی دیر خطبہ پڑھݨا ہئی، تیری توجہ ہوئی، ہک ݙکھاں دی سطر ہی پڑھݨی ہے۔ علمدار بھائی، ذاکر امام مظلوم ہو، سید بھی ہو، بھائی شاعر ہن، سارے عزادار ہو، تہاݙے گھراں صفاں وچھدیاں۔ او جیلے ٻال سیاݨا تھیندا ہے، اوکوں ونڈ دا پتہ لڳ ویندے بھئی میرا کیڑھا رشتے دار امیر ہے، کیڑھا رشتے دار غریب ہے۔ اساں لوکاں عید نہیں منائی، اساں خوشی نہیں کیتی۔ عید نماز پڑھ کے صف عزا دا اہتمام ہوئے، لوکاں مجالس کرائیاں۔ شوال آلی عید تے مجلساں، اے حج آلی عید تے مجلساں، وت لائیو ہوندیاں۔ تساں تاں چلو سݨ لیندے ہو، عزادار ہی لائیو مجلساں سݨدن۔ جیلے غیر سݨدا ہے نا کوئی، او تجسس کردن ساݙے تے کیسے لوگ ہن۔ بھئی زمانے خوشیاں کیتیاں، انہاں عید آلے ݙینہہ بھی اپݨے گھر مجلس چا رکھی۔ مکاݨا۔ تاں اساں پیغام ݙتا ہے بھئی عیداں ݙو ہن تے کھادیاں کوفے۔ شوال آلی عید تے سیݨیں یتیم ہوئیاں۔ حج آلی عید تے وکھری لٹی ہے لاہور آلی بی بی۔ اڄ 14 ہے، جیڑھا 9 کوں کٹھا ہے، اوندی لاش اڄاں تک بازار اچ ہے۔ تہاݙے علاقے خاص کر چاچا، بڑا پردے اچ پڑھݨا پوندا ہے۔ حالانکہ مصائب بڑے سخت ہن بادشاہ امیر مسلم دے۔ ایندے ناں نال لفظ امیر دا لڳدا ہے۔ امیر کائنات دی شہادت ہووے، او عید تے پڑھی ویندی ہے۔ امیر مسلم دی شہادت بھی عید تے پڑھی ویندی ہے۔ ساݙے ذہن اچ امیری دی تصویر علیحدہ ہے، غریبی دی تصویر علیحدہ ہے۔ میں واللہ منبر تے کھلوتا، میں بادشاہ علی دے ݙکھ پیا پڑھدا، میکوں ہک ٻاہر مومن آ کے آکھیا، تہاݙے واسطے امام حسین دی مظلومیت کم آئی جو تساں مولا علی کوں مظلوم ثابت کرݨ لڳ ڳئے ہو؟ او میں کہیا، یار، پتر توں وݙا مظلوم ہے۔ اوندے آخری ساہ تک کہیں دی جرات نہیں پئی جو خیمہ دو میلی اکھ ویکھے۔ علی تاں او مظلوم ہے جیندے سامݨے بتول مریندی رہی تے علی ویہدا رہیا۔ اسے طریقے نال میں امیر مسلم دی امیری سݨینداں۔ مسلماناں روایا تاں کوفے چ روایا۔ کوفے۔ عیداں کوفے برباد کیتیاں۔ اور ڳل سݨو، اساں امیر اوکوں آہدے ہیں جیندے اثاثے ڈھیر ہوون، اساں جیندے ڈھیر پتر ہوون۔ ایہو ہی تعریف ہے نا امیری دی۔ بھئی او امیر ہے جیندے کول سواری بڑی ہووے، اوہی امیر ہے۔ ایݙا وݙا امیر ہے امیر مسلم، ایکوں دفن کرݨ والا مرد کوئی نہیں۔ حالانکہ امیراں دے جنازیاں تے رش زیادہ ہوندا ہے۔ علماء توں تسلی کر لوائے، مسجد کوفہ اچ دفن ہے، مسلمان تاں سارا ݙینہہ مسلم دی لاش ڳلی اچ پھریندے۔ جیلے تھکدے ہن تاں گھراں دو ول ویندے ہن۔ ایکوں دفن کرݨ والی جناب میثم طمار دی بیوہ ہے۔ جئیں لاش تے مٹی پائی ہے، وت لاش تے مرد بݨ کے پہرا ݙتا۔ اس توں اتے کیڑھی غربت، میں امیر دی بھیݨ، میں نوکر چاچا۔ 12 محرم کوئی سر موجود ہے۔ بے شک، بے شک۔ چھ پتر تے ݙو دھیاں۔ بندیاں کوں انتظار ہے جو چن محرم دا چڑھسی تے روسوں۔ پہاڑ پور آلیا، 9 ذی الحج توں آغاز ہو ڳئے۔ پہلی قربانی 9 ذی الحج۔ اچھا، او امیر ہے، ایندی امیری تہاکوں سمجھ آوے۔ ایندی شہادت دا انہاں بندیاں تماشا ݙٹھا ہے جنہاں 2 مہینے پہلے ہتھ تے بیعت کیتی ہے۔ جیڑھے لڳدے ہائے نو چپ کر کے ویہندے رہے تے لاہور علی دا وارث مری ڳئے۔ ایندے نال پردیس اچ دھوکا تھئے۔ شالا پردیس اچ کہیں نال دھوکا نہ تھئے۔ ایندے نال پردیس اچ دھوکا تھئے۔ بھائی جان آہدے کلھا ناہی۔ شالا پردیس اچ پہلی تاں ڳالھ اے دھوکا نہ تھیوے، تھیوے تاں بندہ کلھا ہووے۔ نہ اولاد نال ہووے تے نہ پردہ دار نال ہووے۔ بھیݨ دے مشورے نال مسلم نوں کوفے ٹورے نے جو 30,000 خط کوفیاں لکھے۔ جیلے امام فرمائے نا مسلم تیں کوفے ونڄݨے، ایدی چھوٹی دھی شام غریباں، بھائی وقاص، شاہ جی بڑی بیٹی بازار کوفہ اچ۔ چھوٹی دھی انج پمال ہوئی جیویں فجر ویلے حسن دا یتیم ہوئے۔ وݙی دھی پیو دا کٹیا ہویا سر ݙٹھے، جیڑھی ڳالھ بھائی کیتی ہے جو 12 محرم تک سر مین دروازے تے لٹکیا ہویا۔ آہدی ہے، بابا تساں تاں مارے ڳئے، ساݙے بھرا کن ڳئے؟ فرمایا، بھرا کوفے دیاں قیداں ودے نبھدن۔ اے شہزادی اٹھ توں جھݨی ہے تے ساہ مک ڳئے۔ ہتھ کھول ٻہہ، کوئی پریشانی ہے تاں اللہ دور کرے، کوئی تکلیف ہے تاں اللہ صحت ݙیوے۔ زندگی دا نہیں پتہ، ایک سطر مصیبت دی، ہر بندے دا ذہن اگر کوفے لڳا ڳیا، اے فطرت ہے گرمی توں تیرا پریشان ہو کے ٻہݨا، لیکن جبر کر کے ٻیٹھیں تے اس گھر نال تیری محبت ہے۔ اتھے آ کے تیرا ٻہݨا ہر ساہ دے بدلے تسبیح سیدہ دا اجر ہے۔ میں مطمئن کھلوتاں۔ میں مجلس بھائی معظم وارثاں دی رضا واسطے، دنیا کہیں حال اچ راضی کوئی نہیں۔ مجلس ہی وہ قبول ہے جیندے اچ وارثاں دی رضا شامل ہووے۔ بانی اس مجلس دے قائم ہے۔ تے میں سطر ہی اوہدی شروع کیتی ہے جیڑھی لاہور اچوں آئی ٻیٹھی ہے مکاݨ چلا۔ اڳے اساں قسماں چیندے ہاسے بھئی لاہور علی دی دھی ہے۔ ساݙے تے اپݨے آہدن بھئی اے ذاکر مضمون جوڑی ودن بھائی الفت۔ بھئی اے کوئی ٻئیاں بیبیاں تے علی دی دھی نہیں۔ ہݨ تاں علماء بیان ݙیوݨ لڳ ڳئن جو خوش قسمت ہن پاکستانی شیعہ جنہاں دے پنجاب دے شہر لاہور اچ علماں آلے دی سکی بھیݨ دا مزار ہے۔ شام نہیں ونڄ سڳدا، لاہور ونڄ سڳدا ہے۔ لوگ ویندے ہی ہن، عید پڑھ کے قافلے بس لے ویندن، بی بی کوں ونڄ مکاݨ ݙیندن۔ پہاڑ پور آلیا جݙاں موقع بݨی نا لاہور دا، اے مشورہ ہی، کلھا نہ ونڄے، پردہ دار لے ونڄے۔ ذری کول ٻالاں کوں بھیڄیا کر۔ دھیاں علی دیاں بڑیاں پردہ دار ہن۔ شیعہ سنیو، مسلم نوں جݙاں کوفے ٹورے ہن تے دو ٻچے نال ہن، جناب محمد اور ابراہیم۔ چند قدم ٹر کے مسلم رکن، فرمایا، کوفے پئے بھیڄیندے ہو، شہادت میرا مقدر کوئی نہیں؟ متھا چم کے آکھیس، میرے مشن دا پہلا شہید ہی توں ہیں۔ تیں تاں بے یار و مددگار کسݨا ہے۔ اور ایسا شہید ہے جو تیرا شمار کربلا آلیں اچ ہوسی۔ 15 ماہ رمضان کوں ٹرن تے 5 شوال کوں پہنچن۔ بڑا استقبال ہویا ہے امیر دا۔ ایکوں شرف حاصل ہے۔ اساں 12ویں امام دی رعیت ہیں، بیعت فقط امام دے ہتھ تے ہوندی ہے۔ اے امیر مسلم نوں شرف حاصل ہے۔ ہتھ مسلم دا ہئی، بیعت امام حسین علیہ السلام دی ہئی۔ 18,000 توں گھن کے 80,000 بندہ ہے جیں مسلم دے ہتھ تے بیعت کیتی۔ اے جیڑھے سفیر، وکیل ویندن نا ملکاں چ، اس عہدے دی شاہ جی ہک ذمہ داری ہوندی ہے۔ انہاں پچھاں خبراں ہی ݙیوݨیاں ہوندیاں، حالات توں آگاہی کرݨا ہوندا ہے۔ اے جیڑھے زیادہ خط ہن، لوگاں دی جیڑھی بلاوے ہن، او شدت دے ہن۔ وت اے بھی وقتاً فوقتاً مظلوم کوں خط لکھیا جو لوگاں دے دلاں چ نا بڑی شدت ہے، تہاݙا انتظار ہے۔ کوفی سکدن جو مولا کوفے آون۔ اے 2 مہینہ دی جیڑھے حالات ہن، اے لکھدا رہے۔ آخری جیڑھی تحریر لکھی سو 5 ذی الحج کوں لکھی سی۔ ایݙو خط ٹرے تے لوگاں دا انتظار شدت اختیار کر ڳیا۔ رووݨا یاسر بھائی عاقبت ہوندا ہے۔ ذاکر لفظ دل تے دستک واسطے پیش کرنے ہوندن۔ اگر چوٹ لڳے تاں اکھیں چوں پاݨی آندا ہے۔ ہوندا بڑا قیمتی ہے جیڑھا بی بی دے رومال اچ ویندے تے مظلوم دے زخماں دا مرہم بݨدا ہے۔ اگر خلوص آلا ہووے تاں جہنم دی بھا واسطے ہک ہی کافی ہے۔ اگر بندہ عزادار دے مقام فضیلت بیان کرݨ لڳ ونڄے تاں بندے واجب ترک کرݨ لڳ ویسن۔ ہنج نالوں ہائے قیمتی ہے، او جیڑھی وارثاں دی امانت ہوندی ہے۔ پہاڑ پور تے مقصود پور دی ٻولی ہے، زمین اسمان دا فرق ہے۔ لہجے زبان، اساں تہاݙے چ رہ رہ کے تہاݙی زبان، نالے نانکا وطن ہے، تساں ڄاݨدے ہو۔ باقی اتھوں دا بندہ اگر ساݙے پاسے کہیں جنازے تے ویݨ کرے تاں اوپرا لڳسی۔ پچھݨا پوسی بھئی کس علاقے دا بندہ ہے، کون ہے؟ امام دی مجلس ہے، جݙاں کوئی مومن ہائے کریندا ہے، جیڑھی پردے چ ٻیٹھی ہوندی ہے، پھپھی توں پچھدی ہے، کون ہے؟ جنہاں کسدا نہیں ݙٹھا تے روندے پئن۔ معصومہ عزادار ہے نا، میں انہاں لہندا تاں نہیں ݙٹھا، پھر بھی عزادار ہے نا۔ میں اتنی محبت جیڑھے اپݨے کول سݨ کے انج پئے روندن جیویں بابا ہݨ پیا لہندا ہووے، تاں میں امام دی دھی وعدہ کریندی ہاں، متن تک جنت اچ نہ ویساں جب تک انہاں عزاداراں دی میں شفاعت نہ کرساں۔ بھائی جان، ایݙو خط لکھیس، لباس دا دھوکا ݙتس۔ بندیاں اس کمینے دا جیڑھا استقبال کیتا ہے، لوگ بھل ڳئے۔ ایندے چہرے تے نقاب ہئی، لباس امام ہئی بابا جی، لوگاں امام حسین سمجھ کے دا استقبال کیتا۔ جیلے لوگ تاں وک چکے ہن، جرنیل وک چکے ہن، بڑے فوج دے عہدیدار، قاضی شریح جیں مظلوم دے قتل دا فتویٰ ݙتا ہے، وک چکا ہے، پہلے پیسے لے چکے ہن۔ بھائی ایݙو خط ٹریا جو حج پڑھ کے سدھا کوفے آویا، جو لوگ ٻہوں انتظار اچ ہن۔ اے تخت تے آ ٻیٹھے جیڑھا پہلا اعلان کیتا سی کہ جیندے دل اچ امام حسین دی بیعت دا خیال ݙسے، اوکوں ݙراؤ۔ نہ ݙرے، اوندا گھر جلاؤ۔ نہ ݙرے، اوندے پردہ دار قید کرو۔ پھر بھی نہ ݙرے، اوندیاں اکھاں دے ویہدے اوندے ٻچے ذبح کر چھوڑو۔ تساں ہائے کیتی ہے، انہاں ظلم دی حد کیتی ہے۔ جیڑھے 2 مہینے شاہ جی کٹھے تھیندے رہن نا، انہاں چھوڑݨ تے 3 ݙینہہ نہیں لائے۔ اور 8 ذی الحج 9 دی رات انہاں لوگاں مسلم کوں چھوڑ ݙتا ہے۔ جیڑھی مسجد کوفہ ہے، جیڑھے ڳئے ہو، جیڑھے اتھے اعمال کر رہے ہو۔ اچھا، پہلی مسجد ہے، مسجد کوفہ ہے، جتھے مومن دی نماز قصر نہیں ہوندی۔ اگر بندے قضا ولاوݨی ہووے نا، تاں آہدن مسجد کوفہ اچ ونڄ ولاوے، جو ݙو رکعت دے بدلے 70,000 رکعت نماز دا ثواب ملدا ہے۔ اتھے ہر نبی دا مصلیٰ موجود ہے۔ ساݙے ائمہ اس مسجد، اسے مسجد جناب امیر مسلم اور جناب ہانی دفن ہیں۔ او مصلیٰ موجود ہے جتھے عالیہ دے بابے کوں ضرب لڳی ہے۔ جیڑھے ڳئے، جیڑھے نہیں ڳئے، اس آنسو دا صدقہ، اس ہائے دا صدقہ مالک تہاکوں لے جاوے۔ اچھا، جتھاں بھائی جان 18,000 یا 80,000 بندہ جماعت اچ رلدا، چند بندے شریک تھئے، تے جیلے مصافحے واسطے سلام ولایس تاں پتر دا ہتھ پیو دے ہتھاں تے آیا۔ آہدے، بابا ساݙے نال دھوکا ہو ڳیا، سانوں لوگ کلھا چھوڑ ڳئے۔ پتر لے کے مسجد چوں ٻاہر آئے تاں در بند ہن، چراغ بجھے ہن۔ مشکل بݨے نا، اساں ہر وقت دے مسافر ہیں۔ جتنے ہی ذاکر ٻیٹھے ہن، حادثے پردیس اچ بھائی نال حادثہ بݨیا ہئی۔ اللہ زندگی ݙتی ہے، مالک زندگی کرے، الفت شاہ جی میرا سکا ویر ہے، سید سردار ہے۔ معظم بھائی، ساݙے نال حادثے بݨ ویندن۔ اللہ ہر پڑھݨ والے دی حفاظت فرمائے۔ او جتھاں حادثہ بݨ ونڄے نا، تاں وت اساں انہاں کوں ہی ٻلیندے ہیں جنہاں نال مجلس والا واسطہ ہے، جنہاں نال کوئی رابطہ ہوندا ہے۔ بندہ انہاں دا در ونڄ کھڑکائیندا ہے، لڳدے او مصیبت ونڈ لیندن، دکھ ونڈ لیندن، پریشانی اپݨے حصے چ پا لیندن۔ میری ڳل تیرے دل اچ اتری تے مصلے تے لفظ یاد آسی، تیری اکھ وضو کریسی۔ ہر کسے دا اپݨا انداز ہے۔ میں ہر مصائب اچ کوشش کیتی، میں پڑھیا سمجھا کے۔ ہنج تاں مقدر دی ہے نا، تاں میری کوئی نہ کوئی ڳل عزادار دے دل اچ رہندی ضرور ہے۔ میں زیادہ پڑھی فطرت ہے، میں ماحول زیادہ پڑھیا، میں وسدا ویلا زیادہ پڑھیا۔ تے میں کدی اے سوچ کے سخت روایتاں نہیں پڑھیاں جو گریہ ہووے۔ سخت روایت ہووے سہی تاں میں اجر رسالت آکھ کے گزریاں۔ اے نہیں جو صرف کچھی اچ، پورے ملک اچ سینکڑاں مجلساں یوٹیوب تے پئین۔ جتنا لوگ چھپاوݨ تے روندن، اتنا عریان پڑھݨ تے نہیں روندے۔ وے سید بیٹھے ہوندن، سیدزادیاں بیٹھیاں ہوندین۔ اگر امتی ذاکر پڑھ کے ٹر ونڄے، منہ تے مجلس دے ادب توں بندے کجھ نہیں آہدے، لیکن بعد اچ ارمان کریندن، یار حیا کرے ہا، پردہ چا پاوے ہا۔ مصیبت تاں کوئی ایسی نہیں جیڑھی آل محمد دے، مصیبتاں ہی مک ڳئیاں، صبر نہیں مکا اس گھر دا۔ بھائی جان، پتر نال لے کے انہاں دروازیاں تے ڳیا جنہاں تے مسلم دے احسان۔ شالا شام ویلے کوئی سوال ہی نہ ہووے، پہاڑ پور والے ہووے تاں کلا ہووے۔ شالا کوئی بچے رلا کے سوال نہ کرے۔ اگر نگاہ مارے تاں تاریخ اچ آل محمد دے دو سوالی وکھاواں۔ ہک بتول ہے جیڑھی پتر لے کے پیو دے دربار اچ ڳئی تے خالی ول آئی۔ ݙوجھا امیر مسلم ہے جیڑھا بچے رلا کے کوفیاں دے در ودا کھڑکیندا ہے، لوگ در نہیں کھلیندے۔ اتھائیں کھلو کے منزل سوگ دو منہ کر کے آہدا ہے، اکبر دا بابا، میں تیکوں خط لکھ بیٹھاں جو کوفہ امن دی جاہ ہے۔ توں امام ہے تے ڄاݨی ڄاݨ، جیڑھے پاسے دل آکھی لڳا ونڄ۔ کوفے نہ آویں، اے بے وفا لوگ ہن، میرے نال دھوکا ہو ڳیا ہے۔ آہدے میں نبھا لیساں جو میرے نال پتر ہن، توں نہ آویں جو تیرے نال تطہیر دے پردہ دار، تیرے نال شریف بھیݨیں ہن، تیرے نال شریف دھیاں ہن۔ آئے قاضی شریح دے در تے، اس ملعون امام حسین دے قتل دا فتویٰ ݙتا ہے۔ 4 سال دی ظاہری خلافت ہے، مومناں دے امیر دی 36 تے 40 ہجری۔ اے خوشامد کریندا ہے مولا امیر کائنات دی، مولا کوئی نوکری، کوئی خدمت۔ امام منہ پھیر لوے نا، آکھیا، میں نوکری منگدا، تساں منہ پھریندے ہو۔ فرمایا، میں علی دیاں اکھیں دور ویکھ رہی ہاں، ہک وقت آسی میری اولاد تیرے دروازے تے آسی تے تیں منہ پھیر لوے۔ مسلم، اے آہدا میں نہ پھریساں، اے ڳل مسلم کوں یاد آئی، در کھڑکائے، ایں دستک پہچاݨ کے اندروں کھلو کے آکھیا، تیں ابن زیاد دا اعلان نہیں سݨیا؟ جیڑھا مسلم نوں پناہ ݙیسی، اوہدا گھر جلایا ویسی، پردہ دار قید کیتے ویسن، بچے ذبح کیتے ویسن۔ فرمایا، میں پناہ نہ ݙے، میرے نال میرے پتر ہن، توں قاضی ہیں، تیرے کول عہدہ ہے۔ آہدے میں تیرے بچیاں نوں پناہ نہ ݙیندا جو میکوں بچے بڑے پیارے۔ فرمایا، پناہ نہ ݙے، وطن پہنچاوݨ دا ذمہ لے لے۔ اولاد والے اتھے ہی انکار کیتے۔ غربت ہر ڳل سمجھا چھوڑیندی ہے۔ تری منت کیتی ہے، آہدے پناہ نہیں ݙیندا۔ بزرگ ذاکر کچھی دے پڑھدے ہن، در لہا چا تے میرے بچیاں نوں اندر سݙ لے۔ ویہدا راہویں جیلے میں ڳلی دا موڑ ولاواں، انہاں نوں راہ لا چھوڑیں۔ جیڑھا بندہ اولاد رکھدا ہے، دی بھی سخت ہائے نکلی ہے۔ اس انکار کیتا ہے۔ ابراہیم بابے دی عبا پکڑ کے آہدے، قاضی دیاں منتاں نہ کر۔ بابا دعا منگ سانوں نیندر آ جاوے۔ پہاڑ پور والے جنہاں میرے بزرگاں کوں سݨیا ہویا ہے، حاجی عاشق حسین قیامت نوں، او آہدے ہن، ݙو پیو ہن جنہاں اولاد واسطے نیندر منگی، حسین معصومہ واسطے تے مسلم جوڑی واسطے۔ اذان سݨ لو۔ لفظ یاد ہوون تاں میں آکھیا ݙو پیو ہن جنہاں اولاد واسطے نندر منگی۔ 10ویں دے ݙوپہر حسین معصومہ واسطے، دھی پیو کوں مقتل اچ نہیں ونڄݨ ݙیندی۔ تے 9 دی رات مسلم جوڑی واسطے۔ پتر سم ڳئے، انج مسافر سامان رکھ کے کلھا نہیں ٹردا۔ جیویں ڳلی اچ پتر سما کے مسلم ٹرن۔ پہاڑ پور آلیا، تیری ہائے تے لڳدا کجھ نہیں، ٹردا اڳاں ایں، ویہدا پچھاں ایں، ہکو لفظ آہدے، امان میری تے حوالے اللہ۔ چاچا جیڑھی آخری رات اس نا، بھلو، بھلو، اتنا ہی توجہ تقسیم ہووݨ دے باوجود تیرا حاضر ہووݨا، ایہی بہت بڑی عبادت ہے۔ انندار بھائی، سینکڑاں مجلساں میرے حصے دیاں مکیاں، حسرت ہی نہیں، توں ٻیٹھا تاں ہیں ہی گرمی اچ۔ تیرا ٻہݨا ہی بہت وݙی عبادت، خوشامد نہیں۔ ایہو جہے ماحول اچ بھائی جان بندہ اپݨی کیفیت توں اندازہ لا لیندا ہے جو سامݨے والا کیݙا اوکھا ٻیٹھا ہوسی۔ تو آہدے مہمان بݨن۔ ذاکر بڑا سوہݨا حوال پڑھدن، جو ایدے دروازے تے آ رکے تے سکے مسافر تیرا گھر کوئی نہیں۔ احوال دی اجازت ہے، جیندے چ آل محمد دے ویڑھے دی عزت ہے۔ کوئی انگلی نہ چا سڳے، پڑھݨ والا احوال پڑھ سڳدا ہے۔ روایات خطیب تے عالم پڑھدن، ذاکر احوال سوہݨا کر کے پڑھے تاں پڑھ سڳدا ہے۔ اے منبر تے کھلوتا ہے، اے عالیہ دی شاگرد ہے۔ 36 ہجری توں 40 ہجری بی بی کول قرآن پڑھدی رہی ہے۔ ایں تاں مسلم دی کن ݙٹھی ہے۔ آہدی ہے، سردار نوکر دا گھر حاضر ہے۔ گھر لے آئی ہے، پاݨی ݙتس، ہک گھٹ بھریس۔ کھاݨا ݙتس، نس کھادا۔ بستر ݙتس، نس لیا۔ مصلیٰ لیا، ساری رات اللہ دی عبادت کیتی۔ آہدا کنیز ہو کے پئی بھلدیں جو آخری رات سید سمدے نہیں۔ توبہ میں پریشان کوئی نہ، مینوں امام مظلوم ݙس کے ٹریا ہئی جو توں شہید کوفہ ہیں۔ ارمان اس ڳل دا ہے جو انہاں لوگاں میرے نال دھوکا کیتا جیڑھے کل تک میرے نال ہن۔ جداں ہی کوئی اپݨی مظلومیت بیان کردا ہے، کربلا آلیاں نال مثال ݙیندا ہے، جداں ڳل بے وفائی دی آندی ہے تاں بندے کوفے دی مثال ݙیندے۔ اے بے وفا لوگ ہن کوفے دے۔ اور رات توبہ دے گھر مہمان بݨ کے، میزبان چنڳا او ہوندا ہے جیڑھا مہمان دی خدمت کرے۔ اور جتنی دیر مہمان سمے نہیں، میزبان نال جاڳے۔ آہدی ہے، میں اپݨے آپ نال عہد کیتا ہے، آہدا جو ہے، میݙی آخری رات ہے، میں سمدا نہیں۔ میں کیوں سماں؟ متاں کوئی شے منگے تے ݙیوݨ اچ دیر ہووے۔ میں محشر اچ سیدہ دے متھے کیویں لڳساں؟ متاں بتول آکھے تیݙے گھر چوکھا رہݨا ہس جو تیں بے نیازی کیتی۔ آہدی ہے، میں جاڳی ہاں تہجد تک، فطرت غلبہ پائے، میں تھک کے سم پئی ہاں۔ آہدی ہے، میں نہ ستی ہوواں، جاڳی میں مسلم دے ویݨاں تے۔ جیلے میں کول آئی ہاں تاں عمامہ ڳل اچ، زلفاں کھلیاں ہوئیاں، داڑھی پسی ہوئی ہے، روندا ٻیٹھے۔ میں کہ سردار، کیوں ٻیٹھا روندیں، کوئی شے منگی ہے؟ فرمایا، نہیں، میں منگیا کجھ نہیں، وت رنا کیوں ہے؟ فرمایا، او پتراں دی یاد روائے جنہاں رات میں لاوارثاں وانگ سمایا۔ وقت تھوڑا رہ ڳیا ہے، میں شہید ہو ونڄݨا ہے۔ اگر ویل ملی تاں میرے پتراں کوں ونڄ سنبھالیں۔ لبھ پونی تاں انہاں نوں وطن پچاویں۔ عزادارو، ماتمیو، آہدی ہے فجر پڑھ کے مصلے تے تعقیبات، تسبیح سیدہ ٻیٹھے پڑھے، میں ہی مصلے تے ہم جو گھوڑاں دے ٹاپاں دی آواز آئی ہے۔ فوجاں توبہ دے گھر نوں، پہلے فوج کوفہ دی کوفے شہر دے ٻاہروں پہرے تے آئی جو مسلم بچے لے کے واپس منزل سوکھ امام مظلوم دو نہ ٹر ونڄن۔ ایدے پتر دی شکایت لاوݨ تے طاہر ہے یا بلال ہے، آہدن توبہ دے گھر دے چوگردوں فوجاں آ کے گھیرا پائے۔ 1000 توں زیادہ سپاہی ہے۔ گھوڑیاں دا ٹاپاں دی آواز سݨ کے تے قسمت دا ویݨ کر کے ٹرݨ لڳے۔ ضلع لیہ نا، ایویں نا، اگر کوئی تہاݙے گھر مہمان ہووے، شاہ جی، دشمن حملہ کر ݙیوے، تاں جیڑھا مرد ہے، او دفاع واسطے ہتھیار چیسی، او لڑائی تے آمادہ ہوویسی، او میزبان مہمان کوں مریوݨ نہ ݙیسی، اوندا دفاع کریسی، کوشش تاں کریسی نا، پورا جنگ تک اتر آسی۔ اگر گھر اچ مرد نہ ہووے تے کلھی مستور ہووے، او شور کریسی، او آنڈھ گوانڈھ مدد واسطے لوگاں کوں سݙیسی جو لوگ ساݙے مہمان نال پئے لڑدن۔ واویلا تاں کر ناہی سڳدی جو ڄاݨدی ہائی کوفے آلے بے وفائی کر ڳئے۔ ہائی کلھی مستور۔ میرا بابا مرحوم پڑھدا، ایں اپݨے گھر دا در بند کیتا تے وزنی پتھر لاوݨے شروع کیتے۔ ترائے پتھر رکھ کھڑیے، کنڈ پچھے مسلم کھڑا ݙے، توبہ، اے او لوگ ہن جنہاں پہلے ساݙے دروازے دا حیا نہیں کیتا۔ حاضر بندے دی ہائے نکلی اے، پتھر ہٹا، اساں سید ہیں، اساں گھر وساوݨ آلے ہیں، اساں کہیں دا گھر اجاڑݨ آلے نہیں۔ میری تلوار تے زرہ چا، میں نوکر، میں نوکر ہیں۔ او لوگ ہیں جنہاں پہلے ساݙے دروازے دا حیا کوئی نہیں کیتا۔ پتھر ہٹا، میں بزدل نہیں، تاریخ لکھیسی مسلم دی بہادری دی۔ تیرے علاوہ لڳدا کوئی نہیں بچ ڳیا۔ ہیں مستور، مکان دی چھت تے چڑھ۔ ہاشمی میدان ہی سوہݨا لڳدے، میں بازار اچ لڑݨا ہے، میں مری ونڄݨا ہے۔ مہربانی کریں، میرے زخم ڳݨیں، ضرباں ڳݨیں، پتھر ڳݨیں۔ تساں ماتم کرو نا، مرد مطمئن کھڑے رہندن پکڑݨ واسطے۔ مستوراں دا گریہ بلند ہو ویندے۔ مرد دا دل سخت ہے، ٻال تے مستور دا دل نرم ہے۔ اے فطرت ہے، فطرت دی عکاسی کھڑا کرینداں۔ آہدی ہائیں سردار، میں نوکر ہو کے تیݙے زخم کیویں ڳݨساں؟ میں تیکوں پتھر، تلواریں تے نیزے لڳدے کیویں ݙیکھساں؟ میݙے کول ایݙا حوصلہ کتھوں آسی؟ فرمایا، ویکھ لے، فائدہ ہوسی آ۔ تیرے مریوݨ ویکھݨ اچ میرا کیڑھا فائدہ؟ فرمایا، تیکوں گواہ بݨینداں میں جو 9 ذی الحج کھس ونڄݨا ہے، وت خیال کریں، ہک مہینے تے دو ݙینہاں بعد اسے بازار اچ تیری سیݨ عالیہ گزرنا ہے۔ انہاں ݙساویں جو تیرے بھرا دا وکیل مریندا کیڑھا ہویا۔ اللہ ہائے تے رحم فرماوے۔ آہدی اے میں پریشان آں، میں مکان دی چھت تے چڑھی آں۔ آہدی اے میں جیݙی پریشان آں، تکبیر سݨی اے، میری پریشانی اطمینان اچ بدلی۔ آہدی اے 1000 توں زیادہ فوجی، پہلا حملہ مسلم کیتا ہے۔ آہدی اے جیڑھا ساری رات میرا مہمان رہیا ہے، انج لڳدا جیویں خیبر اچوں علی آیا۔ آہدی اے میں سݨدی آئی ہاں جو عباس صفین اچ سوہݨا لڑیا، انج لڳدا جیویں غازی ودا لڑدا ہووے۔ بھائی جان سر کٹیندا ڳیا ہے، لاش، میں نوکر چاچا، ہر عزادار دا میں نوکر۔ آہدی اے جیڑھے بزدل بچے نا دار الامارہ دو دوڑے نا، دا کھلو کے لڑو۔ بھڄدیاں دے پچھوں کدی نہیں دوڑے۔ آہدی اے دستے آندے رہے، مسلم فلار کریندا رہیا ہے، میرا اطمینان ودھدا ڳیا ہے، درجات بلند ہوئے۔ میرا بابا مرحوم مسلم دی جنگ پڑھدا، مجلساں مک ویندیاں، جنہاں بزرگاں سݨیا ہے، انہاں زیادہ ہو رہی کرفیو آئی، انہاں جہاں محرم پڑھیا آئی۔ بھائی یاسر، میں انہاں دی مجلس پیا سݨدا ہاں، جنگ تے مجلس مک ڳئی، انہاں آکھیا ہک مکار دوڑا ہے جیڑھا دارالامارہ اچ داخل ہویا ہے۔ آہدا ابن زیاد ہے، کوئی عرب دا عام بہادر نہیں، اے ہاشمی خون ہے، اے عقیل دا پتر ہے، اے علی دا بھتریجا ہے۔ جݙاں حملہ کریندا ہے، ہزار ہزار بندے نوں انج لڳدا ہے جیویں مسلم سانوں پیا آندا ہے۔ ساری فوج نوں آکھ، کوفہ مک ویسی، اکبر حملہ کرے۔ شاہ جی، 10,000 دا لشکر نکلیا ہے، کمینے ترائے حصے اچ لشکر ونڈیا ہے۔ جیڑھے عرب the history ڄاݨدے، آہدے اݙے پیدل ہوون، اݙے گھوڑے تے سوار ہوون۔ آہدے ادھیاں نوں آکھ دیواراں مل لون، جیڑھے پیدل ہوون، تلواریں مارن۔ آہدے جیڑھے گھوڑیاں تے آون، نیزے مارن۔ آہدے جیڑھے دیواراں تے ہوون، مسلم نوں تیر مارن۔ آہدے صرف مرد نہ لڑا، اپݨیاں عورتاں نوں آکھ پتھراں دیاں جھولیاں بھر لوین۔ تلے لہہ لہہ ودا لڑدے۔ ول علی شوق دا منہ کر کے آہدے، مولا، مینوں کلھا لڑݨا پئے ڳئے۔ آہدے، اڄ میرے نال ہک علی اکبر ہووے ہا۔ یا سیدا، یار میں تاں سمجھیا لوک تھک ڳئے ہوسن۔ آہدے، اڄ میرے نال ہک علماں والا ہووے ہا۔ زیادہ توں زیادہ ہک یا ݙو روایتاں، ڈھیر گرمی ہے، میں اپݨے تے جبر کر کے پڑھیا ہے۔ نہ پنواری صاحب امتحان لوݨا ہے، نہ ݙیوݨا ہے۔ ہنجو ہے جیڑھی تیرے رخسار تے نظر آ ڳئی ہے۔ پہاڑ پور آلیو، لائیو مجلس پئی چلدی ہے، پاک مجالس تے۔ میں جھوٹ ٻولاں، میں لاہور علی دا مجرم، میں امام زمانہ دا مجرم۔ اگر تیرے رواوݨ واسطے سخت پیا پڑھدا ہاں، اڳلا ساہ نہ لے سڳاں۔ روایت نہ ہووے بھائی بچہ جی، میں 12ویں امام دا مجرم، میں جتھاں پڑھی میرے حصے دیاں سینکڑاں مجلساں مک ڳئیاں۔ پہاڑ پور آلیو، ہک ݙو منزلہ عمارت ہے، جیندی چھت تلے مسلم آ کھلوتا ہے، جیندے ہتھ ماتم دی لکیر ہووے۔ کوفے دی کمینی عورت ہے، جیں چکی دا پڑ چا کے مسلم نوں مارے۔ تیری ہائے بلند ہوئی، ہونٹھ کٹے آئے، ݙو دند شہید ہو ڳئے۔ یا ڳلی اچ دکھیا دا ویݨ آیا، میرے ٻچڑے دا وکیل۔ بھلا ہووے یار، بھلا بھلا کے رووݨ والے، بھلا ویݨ کر کے رووݨ والے۔ دکھے پاسے علی دا ویݨ آیا، آہدی اے میں کتھ کتھ رواں، او میں بازاراں اچ رواں، میں دریاواں تے رواں، میں ٹولی دے۔ بھلا ہووے۔ خدا راضی ہووے۔ بھائی معظم شاہ جی، اے منبر تے میرا ہتھ ہے، نوکری میری اتھائیں مکمل آئی۔ شاعر بھی ہو، نقیب منبر بھی ہو، ماتمی بھی ہو، جیں زندگی اچ ہک دفعہ زنجیر مارے ہووے، 10 محرم نوں مارے ہووے، 25 محرم تے مارے ہووے، 20 چہلم تے مارے ہووے۔ بندے جیویں مخصوصی کریندن، خون دا پرسہ ݙیندن۔ بھئی علمدار، جیں زندگی اچ ہک دفعہ خون دا پرسہ ݙتا ہووے، اس ماتمی نال مخاطب ہاں، جݙاں ماتم کریندے ہو، حلقہ بݨدے، کربلا مخصوص ہوندی ہے۔ ماتمی مرضی دا زنجیر لیندے، لیکن ماتم شروع ہووݨ توں پہلے بھائی وقاص، باب الحوائج شہزادہ علی اصغر دی سبیل ٹھنڈے شربت دا انتظام کیتا ویندا ہے۔ جوان نوشاد ٻچے ماتم کریندن، جیڑھے ضعیف العمر بزرگ ہوندن، جیڑھے خون دا پرسہ نہیں ݙے سڳدے، ماتم جتنا ثواب لوݨ واسطے ہتھاں اچ ٹھنڈے شربت لے کھلوندن۔ انہاں دی دید رہندی ہے، جنہاں زخم گہرا لڳے، زنجیر لے لیندن، انہاں شربت ݙیندن۔ میرے حصے دیاں سینکڑاں مجلساں اس روایت تے مک ڳئیاں۔ ہونٹھ کٹیا، پچھیا کر ٻڈھڑے کولوں، ماتم سارے کیتا ہے، پاݨی ہک نوں کیوں پیوایا ہے؟ آکھسی عزادار دا خون زیادہ لڑھ ڳیا ہے، جیندا خون زیادہ جاری ہووے، اونوں تریہہ زیادہ لڳدی ہے۔ پہاڑ پور آلے، مسلم آکھیا، انا عطشان، کوئی ہے جیڑھا مینوں پاݨی پلاوے؟ ہک 6 سالاں دا ٻال ہے، جیندا ناں ابراہیم ہے، دے نگرے والے۔ اولاد آلیو، فوجاں دے رش اچ ٻچہ پاݨی لے آیا ہے۔ او جوانا، آہدے عبد خدا، تیں منگیا ہے، میں لے آیا۔ پیتا نہیں، ٻچے کوں ہاں نال لائی ٻیٹھا ہے۔ آہدا چھوٹا ٻچہ، رش ڈھیر آ، گھوڑے دی گردن نال گردن آئی، نیزے نال نیزہ ہا۔ آہدے فوجی نال فوجی آ، تینوں ݙر نہیں لڳیا، تیرا سر ٻہوں چھوٹا ہے۔ آہدے عبد خدا، جے منگیا ای تاں پاݨی لے آیا۔ آہدے میں تینوں نہیں ڄاݨدا، تیں پاݨی دا سوال کیتا ہے۔ ساݙے ویڑھے مستور آئی ہے، جے پاݨی ٻیٹھے منگدے۔ مسلم پی لوے، میرا کربلا دا تسا پتر ہے۔ او جوانا، ترے دفعہ پاݨی منہ دے قریب لے آیا۔ جیڑھا بندہ ماتم نہیں کر سڳیا، متاں سمجھیندا ہووے جو مسلم پیتا ہوسی۔ زمانے نوں شریعت سکھاوݨ آلے، پاݨی اچ خون رل ڳیا ہے۔ دیوار تے سٹ کے آہدے، کوفے دیاں دیواراں گواہی ݙیوائے، جݙاں عالیہ گزرے، اوکوں ݙسائے جو مسلم تسا مارے۔ ألا لعنة الله على